اتھوں پورے قلعے نا ویو ہونا، پورا قلعہ اتھوں دسنا ہے۔ جناب، اے مچھوا ساڑا ریڈی ہے۔ او پار تساں کی قلعہ دسنا ہوسی جناب۔ جناب، بالکل اساں اے دندا پہنچی آئے آں، قلعہ ساڑے نال ہی ہے، بالکل اپر ہے پہاڑی نے۔ اے تکو جی قلعے نا باہرا ویو ہے، اے گیٹ نے قلعے نا۔ بس اساں داخل ہونے اندر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان ابرار احمد۔ تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل اپنا پٹھوار۔ اج اساں نئی ویڈیو نال حاضر ہوئے آں۔ امید کرساں ویڈیو تساں کی ضرور پسند ایسی۔ اج اساں موجود ہاں قلعہ رام کوٹ پر۔ تازہ اتھاں آئے آں، اس قلعے نی پوری ویڈیو بنائی ہے، بہت ہی خوبصورت قلعہ ہے۔ تے اگر ویڈیو سٹارٹ کرنے سے پہلے اساں سارے بھیناں بھراواں نال ریکویسٹ ہے کہ تساں ساڑا یوٹیوب چینل اپنا پٹھوار نی ویڈیو کی لائک کرو، شیئر کرو اور چینل کی زیادہ سے زیادہ سبسکرائب کرو تے نال گھنٹی نا بٹن ضرور دبایا کرو تاکہ ساڑی نئی اچھنے والی ویڈیو تساں تک پہلے پہنچی جائے۔ تو ہن تساں تکو اس قلعے نی پوری ویڈیو۔ السلام علیکم جی۔ جناب، اے مچھوا ساڑا ریڈی ہے۔ بس اے کہ ہن لکھنے نے چکراں چ اساں۔ قلعہ جیہڑا او انہاں پہاڑیاں نے پچھے ہے بہت سارا۔ تے بس اے کہ ہن پہنچنے آں۔ موٹر سائیکل ہے اساں کھلائے نے۔ جناب، او پار سامنے دربار ہے، اے ڈبی گئی ہے۔ کیا ناں، ادھر پورا علاقہ سی سارا، اے اس طرح نہیں سارا سنپال ڈبی گیا۔ اے اس طرح سارا علاقہ سی جیہڑا ڈبی گیا سارا۔ کافی پانی بہت اچا ہویا۔ بالکل جناب، اساں قلعے نے ہتھ پہنچنے والے آں، بس ذرا کی سفر ہے کیا۔ قلعہ ساڑے ہے سامنے ہے بالکل۔ کافی لمبا پینڈا ماریا، کم سے کم کوئی ادھا گھنٹہ اساں سفر کری چکے ہاں مچھوے پر۔ جناب، بالکل اساں اے دندا پہنچی آئے آں، قلعہ ساڑے نال ہی ہے، بالکل اپر ہے پہاڑی نے۔ تے مچھوا بھی ساڑا ہن بند ہوئی گیا، بس ہونے والا ہی ہے۔ بس اے تکی کنو سفر کتنا تے کتنا اچا، اتھا توڑ پیدل ہی چلنا پیسی۔ جناب، ساڑی منزل طے ہوئی گئی ہے، ہن بس اے پیدل قلعے تک پہنچنے آں۔ جناب، اے چڑھی رہے آں اساں قلعے نے اپر، سفر تے ہے ساڑا ہن۔ راہ کافی مشکل ہے، جس طرح قلعہ تروچی نا سی، اس طرح گیا اے بھی۔ اتنا ہی اچا ہویا اے بھی، سفر بھی اتنا ہی ہے لمبا، پر جانا اتھوں پیدل پینا اساں کی۔ جیہڑا دوآ راہ نا اپنا میرپرے راہ، ادھر اگے پوڑیاں لائیاں، او پوڑیاں پر چڑھنا پینا۔ سفر اس قلعے نا اوہی ہے جیہڑا تروچی گئے ساں۔ تروچی اس تو راہ پھر ٹھیک سی، کوئی راہ بنتیا سی پوڑیاں جیاں بٹیاں نا۔ ادھر تے ملول اس طرح راہ۔ جناب، اے بس قلعے نے ادھا چ پہنچی آیا۔ اے ویو بڑا سوہنا سی۔ تے میں آخیا چلو ویڈیو بنا کے نا۔ اے جناب قلعہ اپر نے اے تک۔ اے کچھ بنتیا سسٹم۔ ٹیبل شیبل لگے، بندے اچھنے تے بہنے۔ تے باقی رہیا قلعہ اے تک۔ سورج بھی پینا پیا ادھروں۔ اے جناب، پوڑیاں لگیاں۔ سارا سفر انہاں پوڑیاں تو سٹارٹ ہے۔ جناب، اساں بالکل قلعے نے گیٹا نے اے باہر کھلتے آں۔ میں ذرا ویو ماراں۔ تے اے تکو جی قلعے نا باہرا ویو ہے۔ اے گیٹ نے قلعے نا۔ بس اساں داخل ہونے اندر۔ جناب، بالکل قلعے نے اندر اساں داخل ہوئی گئے آں۔ بہت زبردست نظارہ اس قلعے نا۔ قلعے تروچی کولوں اے ڈبل سوہنا، ڈبل۔ میں آخنا کیا بات ہے، قسم خدا نی اس قلعے نی۔ بہت حسین نظارہ اندر۔ بہت زبردست ماحول ہے، بہت زبردست۔ کیا بات ہے۔ اے پئی نے جی کوئی رفل جی، او جیہڑے پرانے دور چ گولے مارنے نہیں ہونے۔ جتھوں پورے قلعے نا ویو ہونا، چیک کرسو۔ پورا قلعہ اتھوں دسنا ہے چوں۔ اے چیک کرو جی، اندر نا ویو ہے سارا۔ میں ہن لینا پیا، لئی گیا تقریباً سارا، ہن تھلے ہی لئی گیا۔